اے لکھیا ہویا ہے یاسر رضا دا قصیدہ، مولا اوندی زندگی دراز کرے۔ اساں سیداں، اساں کردار نال منواوݨا۔ سید او نہیں بھئی جیڑھا ہر کسے توں سڑدا بھڄدا ودا ہووے۔ اساݙا اپݨا کردار ہے تے انہاں دا اپݨا کردار۔ ساݙا اپݨا عمل، امتیاں دا اپݨا عمل۔ اساں ݙسݨا بھئی اساں نسل بتول ہاں۔ اساں ہر واسطے دعا کرنے ہیں۔ اے منبر حسین کوئی تماشا نہیں، میں پہلے گزارش کیتی ہے، نہ کوئی مقابلے والی جا ہے۔ کئی الو دے پٹھے ہوندن چول، جیڑھے امام حسین علیہ السلام دے ذکر نوں ہی دو نمبری وچ شامل پئے کردن۔ تے شالا ذاکر امام حسین بادشاہ دے اچھے آون۔ میں لوگاں دی ڳل پیا کرینداں جیڑھے ٻاہر ونڄ کے تے اڄ انج ہو ڳیا تے اڄ انج ہو ڳیا۔ زندگی چ اے میں کم کیتا کداں نہیں۔ قصیدہ میں او سݨاوݨ لڳاں جس تے عالیہ سئیں دی مہر لڳی ہے۔ دور تک جنت صدائیں دیتی رہی مجھے۔ اے ہݨے ہݨے میں کربلا چ ولاں۔ 10 دن ہوئن۔ مولا تہانوں لے جاوے یار۔ اوئے آمین تاں آکھ چھوڑو نا۔ بار بار جاؤ، ساݙی زندگی دا ناں ہی کربلا ہے۔ دور تک۔ اے قصیدہ جیڑھا جناب نوں سݨاوݨ لڳاں، میں شام پڑھیا ہے بی بی پاک دے روضے چ، میں کربلا پڑھیا ہے، میں نجف پڑھیا ہے، میں مشہد پڑھیا ہے، میں قم پڑھیا ہے۔ اگر اجازت ݙیو تاں میں بانیاں دے حکم دے مطابق